اور جناب بالخصوص میرا بھائی ملک عمران اور جناب ملک وسیم صاحب آوازِ پٹھان میں آوازِ پٹھان میں ہوں انہوں نے اپنی محنت کوشش کا شان میں انہاں دا بہت شکریہ ادا کرنا جڑے ثقافتی کوئی بھی شغل ہے اس کی اجاگر کرنے اللہ پاک انہاں کی مزید عزت تو نوازن اور جناب بالخصوص سارے بڑے بھائی جیسا کہ میاں صاحب فرمانے کہ کچھ بھی منکا لال بھی منکا ایک اور رنگ دواں دا تے کول سرافا جاندے جدو لکھاں پاواں دا ملک صاحب تو میں جان چھڑانا انہاں نو صاحب کملے علاوہ بھائی ہو اے جان چھڑانے لیکن کمل جان نہیں چھڑانا الحمدللہ جی ساری محفل نی رونق بڑھتے بڑے ٹائم تو بعد انہاں نال وی اتفاق ہویا اور بالخصوص جناب ملک سلمان صاحب اور جناب اس محفل نے چیف گیسٹ جڑے جناب دولا ملک ارسلان صاحب میرے چھوٹے بھائی انہاں نے شادی خانہ نے آبادی نے سلسلے چ شریک ہویا اللہ پاک انہاں دی خوشیاں توڑ چاڑا تے جناب وسیم صاحب انہاں دی بڑی کوشاں مغال تو تشریف فرمائے انہاں دی ویلکم کوشاں دیگر جتنے بھی دوست اس محفل تشریف فرمائے سارے کی ویلکم خوش آمدید اور ابراہیم شاہ صاحب انہیں کی ویلکم جی بڑا پیارا شعر جناب راجا جوید نشتر صاحب انہوں نے لکھیا پیش کر صاحب اللہ کے نام تو شروع Thank you.
بسم الله بيجو بيجو
اور عشق نہیں تے کچھ ہو جائے تے عشق بندے کی اٹھا لے جانا جتھا علم وی نہیں کھڑ سکدا تو ماں جی یہی گل ہے را جاوے سراج نہ چھیرا کہ انہاں نوں اکھیاں کون آکھے جنہ وچ نہیں اے جستجو دی نہ منہ تے نہ زبان کوئی جدے وچ نہیں اے گفتگو دی اے دل نہیں لتھڑا خون رائے جدے وچ نہیں اے آرزو دی بنا عشق سراج مردار جسا سنگی کتیاں بھی نہیں بھول دی تے بڑا حفیظ احمد سر کو دی سرکار نے لکھا شعر کس طرح Hey, I'm not the boss.
اشتركوا
رستہ پا جاوے پھر لوہا نہیں رہا تو جس ویلے بندہ شیشہ تکڑا بڑیاں عمر آ گئی آسانیاں بھی بلو گی تساں نہیں تو بہت عظیم جی تساں نے بھی بڑی ہو گئی ہے لیکن بابا ایک مثال دینا تو جس ویلے تساں شیشہ تکڑے ہو تو شیشے تساں کی اپنی تصویر نظر آنی ہے تو شیشہ کڑے پاسا جانا کسے نہیں سوچیا ہونا پر جڑا وہ شیشہ ہے تو ہمیں سامنے ہتھے وچ آیا ہوا ہے جلا بندہ اس نے در تکڑا تو وہ شیشہ اس ویلے نہیں نظر آنا شیشہ کیڑے پاس گیا اس کی وجہ یہ ہے کہ اساں شیشے کی سامنے جس ویلے رکھنے ہیں تو اساں اپنا آپ تکڑے ہیں شیشے کی نہ تکڑے تو اللہ پاک شہرہ تو نیڑے آ اس بندے نے اندر موجود ہے یہ جو بندے کا دل ہے نا یہ میرا رب ہونا یہ عرش مولا ہے تو نظر کس طرح اچھا ہے آنا وہی اپنا آپ جا ویکھیے وچ آئی نے کیڑے رب نے سفت و سنا کرنے ہیں لا لا الہ الا اللہ لا نہ میں نفی ہے انکار ہے ایک چیز تو انکار کر سو تو دوے نہ اقرار کر سو ملک کا بھی ایک کی انکار کر سو تو پاوے تعظیم کی بن سو تو جب ملک کی بھی کلاوا لاؤ تو پاوے کی کلاوا لاؤ ایک کب نہیں ہو سکتا لا نفی انکار ہے الا اللہ سارے رب نہ اقرار ہے سارا رب تو ہے جڑا حضور نبی پاک اساں نے دسیا جس کا قرآن اور کعبہ ہے آنا ہوئی اپنا آپ جا ویکھیے وچ آئی سال تو عید دیئے چار مطابق ہم دے باری تعالیٰ چھانا ایک بڑی خوشی نہیں کہا لہنے دے کوئی فرمیش ہم اللہ پاک اپنے پیارے بیوی نے سنتی اللہ جنہاں تک کرم فرمان جو غزل انہیں ہم دے باری تعالیٰ بڑی پیاری میں کوشش کر سا کہ دور جڑی جائے
بابا ناظر صاحب انہوں نے لکھی سرکار فرمانے کے ساری جدودی کٹ انائے دی ساری جدودی کٹ انائے دی سمجھے غزل شیخ جی فتوے نو لے واپس تیرے فتوے نے سب کچھ روڑ دتا او مینوں طلب شراب دی توڑ گئی اے پیروں چوری انا نے توڑ دتا او اندر آ کے ویکھ نظارے مگر یو سانو تیری عقل دا پانا دے کھول دیتا او سارے گوشی وچ ساقی دا نام لے کے سجن او سارے گوشی وچ ساقی دا نام لے کے تینوں میاں نماز دی دسدا اے مشکورا عرصے تو بعد کدیر وہی کے مردے میں پکڑ جا توڑ دیتا
ملک سلطان عثمانی عالم کی جوئی اور جناب ملک ارمان صاحب توتا رجلانہ صدق ملک ساجد صاحب توتا رجلانہ صدق اور جناب ملک آصف صاحب توتا رجلانہ صدق عالم کی جوئی اور جناب ملک حسین صاحب عباس بدوان چینل اور جناب ملک عثمان صاحب عالم کی جوئی انہیں نے چار چار you
Thank you.
جشن ميلاد ہے مصطفیٰ يا رسول اللہ جشن ميلاد ہے مصطفیٰ ترجمة
ساں بھی تیمر مدن نظر رکھی گئے جی بسم اللہ بگنا گروہ بلینا دورینا میرے بڑے اچھے دوست جناب قدیر بھٹی صاحب ماسٹر عمران صاحب آف نزاکت سہیل خان اور چودری شفاقت راجا قمر اسلام اللہ باقرآ دیجا حقر صدی حسنی رسا فرمائے
جناب خصوصاً ساڑھے بھائی ساڑھے قابل احترام جناب چودھری حسین سیمی صاحب بے بندو تشریف فرمائے انہوں نے دیگر جتنے بھی دوست انہوں نے جانتا ہوں میرے صاحب نے دو بول اور جناب ساڑھے بھائی چودھری امجد سروہ چودھری جناب دلگ ملک کرنے صاحب حالی بھی چکرال ساتھ میری جان میں کیا بڑھتا ہوں آہ Bye.
لكن أجل أنا أجل أن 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 سرکار سائیں ویران صاحب نے لکھیا بڑا پیارا شعر پیش ہویا تو سرکار فرمانے کے سيرت
ਅੱਜ ਕਦੇ ਲੋਹਾ